بسم الله الرحمن الرحیم. مهربان آللاهین آدی ایله سلام عرض ائدیریک خدمتینیزه. شبکه‌ی سبلان‌دان در شهر برنامه‌سی ایله خدمتینیزده‌ییک. بوگونکو برنامه‌میز اختصاص تاپیب طرح هجرت ویژه‌ی دانش‌آموزی‌یه. بسیج سازندگی سپاه ناحیه‌ی اردبیل. بیر دنه طرحی وار، او دا بو جوردور کی، دانش‌آموزلار اؤزلری جمعلشیرلر، مناطق مختلف کی، شناسایی اولوب، مدارسی کی، محرومیتلری وار، او مدارسین بازسازی‌سینده کؤمک ائدیرلر. مختلف هدفلری بو طرحدن بونلار پیگیردیلر. او جمله‌دن بخشی از بو حرفه‌لری ده اؤیره‌نیرلر. بو مدارسلرین موردینده صحبت ائله‌یه‌جه‌ییک. بیزله همراه اولاسینیز. بسیج سازندگی‌ده گروه‌های جهادی نئچه دنه قالبده شرکت ائله‌ییرلر کی، بسیجی‌لریمیزدیرلر. اونلار کی، توانمندیدیرلر و گلیرلر، در واقع غباری از محرومیتی مناطق محرومدان گؤتوره‌لر و بو گروه‌های جهادی در قالب نئچه دنه تیم حضورلاری اولور. گروه‌های جهادی یک روزه واریمیزدیر، 7 روزه، طرح هجرت سه کی ویژه‌ی دانش‌آموزاندیر، طرح گروه جهادی 3 روزه‌میزدیر، بونلار تیم‌های پزشکیمیزدیر. تمام محورلرده دئمک اولار گروه‌های جهادی به کارگیری اولورلار، از جمله مسائل عمرانی، پروژه‌های عمرانیمیزده، بحث اقتصاد مقاومتی‌ده، بحث آموزشیمیزده، بحث خدمات‌رسانی تیم‌های پزشکی و درمانیمیز در مناطق محروم و بهداشت. ما در راستای تحقق سند تحول بنیادین، تعلیم تربیته آلتی دنه ساحت تعریف اولونوبدور. حالا من اگر ایسته‌سم او آلتی دنه‌نی آد آپارام، آلتیسی دا دئمک اولار کی، بو برنامه‌ی طرح هجرت سه‌ده محقق اولور. اولین ساحت، ساحت اعتقادی، اخلاقی، عبادی‌دیر. ایکینجیسی اجتماعی، سیاسی‌دیر. اوچونجوسو زیستی و بدنی‌دیر. دؤردونجوسو اقتصادی و هنری‌دیر، علمی و فناورانه‌دیر. هانسی ساحته باخیریق، ردپایی از او ساحت بو برنامه‌ی طرح هجرت سه‌ده گؤرسنیر. سلام، یورولمایاسان. سلام، سلام. حالین نئجه‌دیر؟ مرسی، ساغ اول. احوالین یاخشیدیر. نه ایشه مشغولسان؟ بتون‌کاری ایشینه الان باشلامیشام، بتون‌کارینی باشلامیشام. ان‌شاءالله جورأتله اولا بیر دیوار قورتارا بیلیریک. بورا هارادیر؟ بورا مدرسه 14 معصوم. سیز نه عنواندا بورادا الان تشریفینیز وار؟ بنده به عنوان بیر دنه بسیجی حوزه‌ی 2 شهر داوری یوخسور دانش‌آموزدور. سعی ائله‌یم اؤز هم‌نوعلاریما کؤمک ائله‌یم و مدرسه‌لرده کی، هر ایل برگزار اولور بو دوره، بیر کؤمکلیکله، بیر بتون‌کاری ایله زادلا کؤمکلیک ائله‌یم اونلارا. طرح هجرت سه‌دیر ده، هه؟ بلی، طرح هجرت سه. نئچه ایلدیر سنین همکارلیغین وار بسیجله؟ 3 ایل اولار. 3 ایلدیر، پس همکارلیق ائله‌ییرسن. نئچه ایلدیر اولسان ایشله‌ییرسن، باشاریرسان، دوراجاق گؤروبسن؟ خیر، من ائله اؤزوم فنلی‌یم، چون ائله رنگ‌آمیزی مدارسه‌ده کؤمک ده ائله‌ییرم طرح هجرت. طرح‌های هجرت سه‌ده، ناظره، امروز اؤزوموز نقاشلیق ائله‌میشم، الیمده وار ایدی، دئدیم، گلک ان‌شاءالله بورادا کؤمک ائله‌یک کی، مدرسه آباد اولسون ان‌شاءالله. بورادا در اصل اولای دا، اوشاقلاردان کی، بو ایشلری باشارمیرلار و گلیرلر بورادا اؤیره‌نیرلر. بلی، بلی، نئچه ایلدیر الان اوستانین طریقی ایله، اوستانین کؤمکلیگی ایله بیر آغا کی، اصلا نقاشی بیلمیر، گلیر بورادا اولین باشلاییر اؤیره‌شیر. بونلار کی ایشله‌ییرلر، در اصل سنین شاگردلرین‌دیرلر. بلی، در اصل، بلی. چوخ عالی. نئچه ایلدیر بو ایشی گؤرورسن؟ من تقریبا بو ایلله دؤردونجو ایلیمیزدیر. آموزش پرورش ناحیه‌سینین خدمتینده‌ییک. عرض ائله‌دیم، به عنوان اوستاکار بو اوشاقلارلا، عزیزلریمیزله بورادا همکارلیق ائله‌ییریک. سن اؤزون ده اولده بیلمیردین ده، حساب؟ خیر، من هئچ نه بیلمیردیم، آللاها چوخ شوکور. الان بیر آز باشاریرسان. بلی، بلی. او بیریسی دانش‌آموزلار دا کی، سنن شرکت ائله‌ییب، بعضی‌لری احتمالاً سنین کیمی قبلاً ایشله‌مه‌ییبلر. اونلارا دا بیر اولیه آموزش وئریلیر، بلی، هه؟ اونلار دا اولیه آموزشلر گؤرورلر کی، فوتو فن نقاشلیق اللرینه گلیر، بیلیرلر نمنه‌دیر. ساده نقاشلیقلار اللرینه گلیر، ائولرینده ترمیمی نقاشلیقدان زاددان اولاندا اؤزلری ده بدون این کی نقاشا ضرر وورالار، اؤزلری وورورلار. خوب، بونلارا آموزش کی وئریرسن، بلی. اولوب کی، بونلار حتماً چوخلاری واردیلار کی، اولین بار گلیرلر، هئچ زاد بیلمیرلر. بلی، بلی. بو نه قدر ایش آپاریر و بونلارین استعدادلاری نه جوردور و دوره‌نین آخیریندا نه‌یه تبدیل اولورلار؟ بونلار در واقع کی، اول کی تشریف گتیریرلر بورا، تا حدودی بیر آز بو فن فنوندان ضعیفدیلر. آمما خوب، بورادا 10 گون کی، بونلار همکارلیقلاری اولور، کاملاً دئمک اولار ائله بیر دنه اوسته کار بورادان تشریف آپاریرلار. من ده چوخ خوشحالام کی، ائلیه بیلم اؤز نوبه‌مده اؤز همنوعلاریما کی، بیر تکلیفدیر اؤز بوینومدا، گلم کؤمکلیک ائله‌یم. به عنوان بیر دنه بسیجی گلم بو ایشلرله کی، هم بیر کار فرهنگی‌دیر، هم اردوی جهادی‌دیر، کؤمکلیک ائله‌یم اونلارا. من اول توصیه ائله‌یم کی، اول مدرسه‌لری بئله خراب ائله‌مه‌یه‌لر کی، تا بیز گلیب دوزلدک. خراب اولوبدور، بیردن تؤکولوبدور، رنگی تؤکولوبدور. من اونلارا توصیه ائله‌یم کی، طرح اردوهای جهادی‌ده شرکت ائله‌یه‌لر، مدرسه‌نی بازسازی ائله‌یه‌لر، ترمیم ائله‌یه‌لر. تنها اگر بیز اؤزوموز کی، بوردایوخ کی، بورانی بازسازلیق ائله‌ییب، من اولماسام، منیم قارداشیمدان، باجیمدان گله‌جک ده درس اوخویا بوردا. گلسینلر، اونلارا دا اؤزسون اولسا، گلسینلر بورانی رنگله‌منده کؤمک ائله‌سینلر. بو جور کی، مدارسه طرح هجرت تشریف گتیریر، بو اوستالاریمیزین، عزیزلریمیزین تشریف گتیرمه‌یینن نصفی هزینه‌لر انی مدرسه‌یه چوخ راحت، هزینه‌سی چوخ آشاغی دوشور. بیزیم بیر دنه جلسه‌ی هماهنگیمیز معمولاً فصل بهاردا آموزش پرورش، نوسازی و عرض ائله‌ییم بسیج سازندگی‌نین طریقی ایله عرض ائله‌ییم اولور و نوسازی مدارس بو بحث مواد اولیه، رنگ و اقلامی کی مورد نیاز گروه‌های جهادی‌دیر، در اختیار گروه‌های جهادیمیز قویور. آموزش پرورش مدارسی کی نیاز به ترمیم وارلاریدیر، علی‌التخصیص مدارسی کی حاشیه‌ی شهر و مناطق محرومدا اولا، بونلاری معرفی ائله‌ییر و بسیج سازندگی گروه‌های جهادی‌سین در قالب تیم‌های دانش‌آموزی گتیریر و مستقر ائله‌ییر او مدرسه‌ده و باعث اولورلار کی، در عرض 10 روز کی طول بیزیم فعالیتیمیزدیر، گروه جهادیمیزین، بونلار فصل تابستاندا به کار گیریرلر تا مراکز آموزشینی مهیا و بهسازی و عرض ائله‌ییم محضرینیزه گؤزللندیریب و تحویل وئره‌لر سال جدید تحصیلی‌ده دانش‌آموزلاریمیزا. بر اساس سند تحول بنیادین بیزیم هدفیمیز بحث تربیتی‌ده رساندن دانش‌آموزلار به حیات طیبه‌دیر. حیات طیبه با استفاده از او آلتی دنه ساحتدیر کی، عرض ائله‌دیم. تکلیف‌گرا، مسئولیت‌پذیر، کارآفرین، کارآمد، اوشاقلاری خلاق، مبتکر، به قولی، وجودا گتیره‌سن. بو برنامه‌ی طرح هجرتی با هماهنگی بسیج انجام وئرنده دئمک اولار کی، بو عزیز بسیجی دانش‌آموزلاریمیز بو ساحتلرین واسطه‌سیله، بو برنامه‌نین واسطه‌سیله او همون بحث حیات طیبه‌یه یوخونلاشیرلار، نیل تاپیرلار.